سلام كبرات تغادلتي كما قصلتا نايت نغورو زلنا حجي خا حنتي تيما هرينا وي حنت حدا شار استمالتي حجي نريا خا اوس ديم تيمن غبيت غروند ريغل تبل مالتي كابتي ارستي ناي مسراتو حقتات مالتي مكينا نغزو ورزلو يا مسراتو حقتات نرينا مالتي قدمو ግን نتوم سبسكرايب شير لايك كومنت صحف ريزو لهم بتعمي يمسكنكم دانكشن سلازي حجي نقتل اوكي قدامتي انتايت بلنا لا زيفارن انر اورتس هينتر اينم فارزويق ميت اورتس فريمدن كيم سايشنن باس كوانتيجيشن نسخة وينسخة بحدا ويستعد وياب كتما ددحر حنتي ناي كالا عدي تارغا زولوا مكينة وي غاشا مالتي تقعز لها انت كقاط مخيل ابز غونتا زي قدامتي ديفراوز فارند اتي كقرما هازولو مالتي تي غاشا بعد مكينة بتتي دمبلينكا فورديم ابيغن سوشبيت اتي ناتو كطو خلوزي دونغيو ملكت كبكا خيلي تبلينكا مالتي ني يمان وين صقام تمبرات قلطيفو ايولعني احبركاني مالتي سلازي فوت غاشا زغونه كغاطم يخلي مالتي كنعتلا كاليتي ديافراوز فيراند بريمز اون ايرفاتت زيت صباحون هاند بدو كوبل خيلي زون كغاطم خيلي سالسيتي هيلت اون ايرفاتت ان ناخديم فيك راغن ناخديم فيك راغن هاند بتون دو كوبل خيلي مغياتو تعاد سلازي فوتو اتمجد نخحتت مالتي زون كغاطم يخلي مالتي كل جزء اندحر ناي ابتعدي ابز عاد حج زخونه تتارغ تفوت يعني نيني عد مخانو مالتي كل ناتو عدلو سلازي اقرم خان دحر يخا تي تارغخا ناي تعد زي مخانو اندحر فريتكا كل جزء كم زغاطم مخانو اقمل اسيغا تقعز مالتي اوكي كاليتي ودرو كان ايني جيفر انتشتين كابزوم صعب زولوس ايني حدقا كم صالنا يخلو لنا له قداميتي دروخ سوشبيتس ابليندن دونغي خالج بمولع مالتي سماسيس قدينكا دونغي خالج بمولع كاليتي دروخ كورفان شنايدن زغا خطو خلها مالتي بعد كصرغيا كطو خلها بيمانا نيركا نابصقام قرص ابلكا تحلف كلها مالتي ابكن مسمر كا اسكا قسيلكا تطو قريسكا بيمانا نيركا بصقام تطو مالتي ازي تقورص لها مالتي اذا حدغا خمصكا خيدي سالسيتي دروسو غروزن ابيستان ناخفونا زغا مستقرما هذا الماكينه بزح راقت مزلوكا زغن ولا حنت شجر يبلو ولا كا كنزم متر كتراق لك قال يبلو خان تكون غن ولا حنت شجر يبلو مايتي حدغا خمصكا زغن دونكي خالجي انت ولي اخان ويكا كورفن دهر قريسكا كطو خلها مالتي دهر قريسكا مستا جيجن فيركا وي انصركا تنزل الماكينه هتغاچو تخليها مالتي اوكي سلسته welches Verhalten ist beispielhaft für vorausschauendes Fahren? زغا انتاي مالتيو اينا يوتي طباي مالتي ني حدا ابنتاوي وي تسبيتاوي ازاورا مالتي ني حدا تسبيتاوي ازاورا ابنتايناي قداماي ايش بشترينكه دي Verkehrs beobachtung möglich auf das direkt vor mir fahren Fahrzeug. زغان تبلانو نتقد ما يزال ماكينه طراي زكاتل بلنالو قال ولا حنتي كاتلني نتقد ما يزال ماكينه طراي كاتل بلنالو زي صبا يكون مالتي بمسات غيركا بغونغا بقدمغا زولو بدحريخا زولو خطمت عليك مالتي ولا كو تزبز حيزن قدما تطمتك كالاي ايش راغيره möglich فروسايتك او wahrscheinlich سفر اندورون دي افريكا ستاسيون زغان تبلنا له بستقال متن اقديمه نتخغاطم زغل تخولتات مالتي مسوس قلطيفه يغطمو مالتي نزخون زكاد مقيارات صغيا قلطيفه مسو انا غاي قير وي مسو يخير مالتي مستي كونتات مستخونات يخير بلنا له صبغ مالتي قلطيفكا مسو اكشن توصل لك مالتي سالسيتي ايش فرزخ دي ابزيستن اندر فيركياس تايلنيما مغليش فروسايت سيركنان زغا نايتهم كال اوتيستات زغبرو زولو مايت كل نجر
أقدينك كتلولي تفتن مالتي بستغل مدن سلازي زخاليتن سالسيتن قناعتين مالتي رابعيتي جيجن أوبا فيلجن فركيا ستايل نمرن موسنزي زيش بيزوندرس فرزيشتك فرالدن زغا انت يبلنا له خابتم كلهم أبصرقيا حاجيس بزح سوالو مالتي سمكاين علو قلعو له كالوت عبيد سواتون علو سنكولان علو بزح سوالو مالتي أبصرقيا الساتف سلازي كابزون كلهم بتعمل تتنكيكا كتكيت زلكا وي نايمنت أباي كأنه تنكو زلكا قداماي جيجن وا كندرن ناي قولو طباي مالت بفلاي بتقابيت مرتات غير تعرف كلها بتعمل تنكا على كمالت مويات قلا حندت نفس جياتو بزح ነገር ማለት ነው ቆላ ጠባይ ኩላትና ንፈጥሩ ቁናዕትላ ማለት እዩ ካብ ቆልዑ ጥንቃ ኣለካ ካልእቲ ጌገን ኡባ ፐርሶናን ሚት ኤርከን ባርን ቤንዶርን እዚ ከዓ ምስ ሰባት ማለት እዩ ምስ ሩኡይ ስንክልና ዘለዎም ሰባት ከዓ ክትጥንቀቐሎም ኣለካ ማለት እዩ ሳልሰይቲ ጌገን ኡባ ታክስ ፋይረን እዚ ወላ አንተ ጥንቀቐሉ ይብልከን ታክስ ፋይረን ኖርማሊ ስለዚ ካብ ቆልዑን ካብ ሩኡይ ስንክልና ዘለዎም ሰባት ብጣዕሚ ክትጥንቀቐሎም ኣለካ ብጥቆኦም ክትሓልፍ ከለኻ መኪና ሒዝካ ከለኻ ማለት እዩ ኦኬ ሓሙሽተ ዲታይልናመ am Straßenverkehr erfordert ständige Vorsicht und gegenseitige Rücksicht. Was bedeutet das für Sie? ኣብ ፅርግያ መኪና ሒዝካ ምኸድ ወይ ኣብቲ ፅርግያ ብምስታፍ ብጣዕሚ ብዘይ ምቁራፅ ምክትታል ዝደልን እቶን ካልእ እውን ምርኣይ ማለት እዩ ብጣዕሚ ጥንቁቕን እቶን ካልእ እውን እንዳርኣኸ ክትጓዓዝ ዝሓትት ስራሕ ይብለና ኣሎ ማለት እዩ ብጣዕሚ መኪና ምዝዋር ቀሊል ስራሕ ኣይኮነን ይብለና ኣሎ እዚ ንዓኻ እንታይ ትርጉም ኣለዎ ቀዳመይቲ Sie müssen in jedem Fall auf Ihrem Vorfahrtsrecht bestehen እስኻ ናይ ግድን ብዝኾነ ኮይኑ ማለት ኣብቲ ናትካ ፎርፋርትሬሽት ኣብቲ ናትካ ቀዳምነታት ክትከይድ ኣለካ ብለና ኣሎ እዚ ጌጋ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ወላ ቀዳምነት ከለካ ሃንደበት ኣብ ሓደ ሓደ ሕቶታቱና ቀዲምና ርኢና ኢና ወላ ናትካ ቀዳምነት ዝውሃቦ ፅርግያ ከሎ ካልኦት ይኣትዉካ እዮም ስለዚ ኩሉ ግዜ ኣብቲ ናትካ ቀዳምነት ትኸይድ ማለት ኣይኮነን ካልእቲ ፈርኣውሻወንድ ፋረን እዚ ከዓ ንቅድሚት እንዳርኣኻ ትጓዓዝ ማለት እዩ ፅቡቅ ግን ወላ ኣብ መስትያት ንድሕሪት ኣብ እቲ ገፅካ ንድሕሪት ካይጠወኻ ኩሉስ ክትቋፀሮ ትኽእል ኢኻ ንቅድሚት ገፅካ እንዳርኣኻ ማለት እዩ ብመስትያት ናይ ጎኒ ብኩሉ ማለት እዩ ሳልሰይቲ ሚት ፌል ፈርሃልተን ኣንደረ ረሽነን እዚ ከዓ ምስቶም ካልኦት ኣውቲስታታት ሰመካይን ጌጋታት ክሰርሑ ምዃኖም ኣግሚ ተእቲኻ ትጓዓዝ ማለት እዩ ስለዚ ኩሉ ሰብ ጌጋ ይገብር እዩ ናይ ግድን ጌጋ ትፅበ ማለት እዩ ካልእትን ሳልሰይትን ዘለዋ ቁንዓተን ማለት እዩ ሻርሸይቲ ቫስ ዚን ፈርማይደረ በሂንዶርንገን ኢንፍሊሰን ንፈርግያ ኣየኖት እዮም ካብዞም ስዕቡ ዘለዎ ማለት እዩ ክትክልኩሎም ትኽእል ፀገማት ግን ኣብ ፍሪሰን ንፈርክያ ማለት ኣብ መንጎ ፅርግያ እንዳኸድካ ከለኻ ኣብ መንጎ መንገዲ ከቋርፅኻ ዝኽእሉ ማለት እዩ ብዙሓት መካይን ተሰሪዐ እንዳኸለኸላት ብድሕሪኻ ብሰንኪኻ ማለት እዩ ብድሕሪኻ ዘሎ መካይን ደው ይብላ ቀዳመይቲ ኣብ ቮርገንደስ ሞተርስ ሞተር ይጠፍአካ ማለት እዩ ኣቐዲንካ ስለ ደው ኢላ ከላ መኪናኻ ስለዘይተቆፃፀርካ ማለት እዩ ካልእቲ ላንግዛም ፋረን ኦነ ትሪፍቲንገን ጎንድ እዚ ከዓ ብዘይ ዝኾነ ምክንያት ዘይብልካ ከሎ ቀስ ኢልካ ትኸይድ ንኣብነት ናይ 60 ወይ ናይ 50 ከሎት መገዲ 20 ወይ 30 ትኸይድ ኮንካ እዚ ጌጋ እዩ ማለት እዩ ወላ እውን ይቐፅዓካ እዩ ብዘይ ዝኾነ ጉርን ብዘይ ዝኾነ ምክንያት ከምኡ ትገብር እንድሕር ኣለኻ ማለት እዩ ሳልሰይቲ ሊገን ብላይበን ቬገን ክራፍት ስቶፍ ማንግልስ እዚ ከዓ ፈፂሙ ክኾን ዘይብሉ ማለት እዩ መኪናኻ ነዳዲ ወዲ ኣብ መንጎ ፅርግያ ደው ምስ ትብል ብድሕሪኻ ዘሎ መካይን ደው ምስ ዝብላ እዚ እውን የቕፅዕ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ከይተበገዝካ ከለኻ ጉዕዝኻ ኩሉ ነገራት ፃሪኻ ክትጓዓዝ ኣለካ ማለት እዩ ምክንያቱ ኣብ ፍሊሰን ንፈርክያ ወይ ኣብቲ ማእኸል ፅርግያ ምስኣተኻ ብድሕሪኻ መዓዝ መካይን ኣለዋ ንኩለን ደው ከተብለን ኢኻ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ቅድሚ ጉዕዞ ምጅማርካ መኪናኻ ቸክ ጌርካ ኩሉ ሙሉ ማለት እዩ ኩሉ ፅቡቅ ኣሎ ምስ በልካ ጉዕዞኻ ትጅምር ማለት እዩ ስለዚ ሰለስቲኡ ምክንያታት ክኾን ይኽእል እዩ ማለት እዩ ኦኬ ሸውዓተ ቫስ ፌስቴት ማን ኡንተር ደፊን
ዲፌንሲቨን ፋረን እዚኻ እንታይ ክትርዳእ ትኽእል ካብቲ ተኸላኺልካ ምዝዋር ወይ ዲፌንሲቨን ፋረን ማለት እዩ ቀዳመይቲ ሚድፊልደርን አንደርሬሽን እዚ ቀጻሊ ዳጋገም ማለት እዩ ካልኦት ክጋገዩ ምዃኖም ኣግምት እቲኻ ምጓዓዝ ጽቡቕ ኣሎ ማለት እዩ ካልእቲ ኒሽት ኣፍርዮም ኣይገናንደይስት ቤስቴን እዚ ኸኣ ነቲ ናትካ ቀዳምነት ጥራይ ዘይምሃብ ንኣብነት ኣብ ቀዳምነት ኣብ ፎርፋር ስትራሰ ወይ ኣብቲ ቀዳምነት ዝዋሃብ ጽርግያ እንድሕር ሃለኻ ሃንደበት ኣብ ሓደ መስቀላዊ መንገዲ ካልእ ክኣትወካ ይኽእል እዩ ማለት እዩ ብየማንካ ድዩ ብጸጋምካ ናትካ ቀዳምነት ከሎ ግን ንሱ ቀዲምካ ይኣቱ ማለት እዩ ስለዚ ክትጥንቀቕ ኣለካ ወላ ናትካ ሽሕ ግዜ እኮ ናትካ ቀዳምነት ይሃልወካ ግን ተጠንቂቕካ ትጓዓዝ ኣለካ ሳልሰይቲ ፈርጀግሊሽ ኣንየደ ክሮይሱን ኣንሃልተን እዚጋ ኣብ ዝኾነ ክሮይሱን ደው ክትብል ኣለካ ብለና ኣሎ እዚ ግን ጌጋ እዩ ኣብ ኩሉ ኢኮንካ ደው ትብል ስለዚ እዛ ቀዳመይትን ካልእትን ዘላ ቁንዓት እየን ማለት እዩ ኦኬ ሓራይ እምበኣርና ሕጂ ኣርእስቲ ኣብዚ ወዲእና ኣለና ማለት እዩ ኣብ ዝቕፅል ብካልእ ኣርእስቲ ክንራኸብ ኢና ስለዚ ዝኾነ ሕቶ ይኹን ርእቶ ወይ እውን ዝኾነ ጌጋ ዝህሉ ክእረም ድልው እዮ ማለት እዩ ካልእ እንተፈቲኹማ ላይክ በልዋ ንካልኦት ሰባት ተጠቂምያ ተልኩማ እውን ሸር ግበርዋ ዳንክሽን ቢስም ኔክስት ማል